سورة هود مكية. بسم الله الرحمن الرحيم. سورة هود إبا مكة شريفة نازلية إبا تكشتو تشو آيات سيد الشور قواسي. بسم الله الرحمن الرحيم. شروع رأي الله تبارك وتعالى نملو زبا بشي مهرباني قرو يا الرحم قرو يا. ألف لام را كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير. ألف لام را إن حروف مقطعات إن المعني الله تبارك وتعالى زن. كتاب أحكمت آياته إبهنكو كتاب زي كتاب آيات المضبوط المحكم. ثم فصلت من لدن حكيم خبير يرفع صاف صاف بيان قردي يعني أحكام شرعية كلوري صاف صاف قرب بيان قردي اگو حکیم خبر گوری طرفتون یعنی الله تبارک و تعالی تمام مخلوقر خبر را کده الله طرفتون. ألا تعبدوا إلا الله إنني لكم منه نذير وبشير. ألا تعبدوا إلا الله يكي الله تبارك وتعالى بعد يرخنو كير عبادت نغريبا. إنني لكم منه نذير وبشير آي تمر الله بولي الله تبارك وتعالى الطرف در لغويا آر بشارت يعني خوشي الخبر دويا. وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ويؤتي كل ذي فضل فضله وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير. وأن استغفروا ربكم أرتوارا نزر غناري الله تبارك وتعالى مفسو ثم توب إليه يرفري الله تبارك وتعالى الطرف متوجه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى إبي يعني الله تبارك وتعالى يتوري مقررة كسو حياة مزي دنياوي بلا سامان زندگي يقل ديو ويؤتي كل ذي فضل فضلا زيزتو بشي بلا عمل غريبو هبا ريحتو بشي صوفل ديو. وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير. أگر جدي تمہارا اعراض کرو آئیں تمہارا اللہ بلیوری اکن بشی نور دینر عذاب اللہ بلیوری ڈر لگائے. إلى الله مرجعكم وهو على كل شيء قدير. إلى الله مرجعكم تمہارا بیا گنتن اللہ تبارک و تعالی ہاں سے واپس لوٹی جا بریبو وهو على كل شيء قدير اور ایبا ہر چیزری فرا فری قدرت رکھے شکتی رکھے يعني الله تبارك وتعالى هر شيء ضروري شكتي قدرت ركويا. ألا إنهم يثنون صدورهم ليستخفوا منه ألا حين يستغشون ثيابهم يعلم ما يسرون وما يعلنون إنه عليم بذات الصدور. ألا إنهم يثنون صدورهم ليستخفوا منه يتركوا منوشال زين نجرسين ري دبل غريدو تاكي নিজর হতা আল্লাহ তবারক ওয়া তাআলা তুন সুপাইবাল্লা লুয়াইবাল্লা. আলা হিনা ইস্তাগশুনা থিয়াবাহুম ইয়াত রাইকো ওই মানুষ হল যে অক্তম মাদে নিজে হর বেড়াই তাকো হে অক্তম মাদে জিন হইন আল্লাহ তবারক ওয়া তাআলা জানে. ইয়ালামু মা ইউসিররুনা ওয়া মা ইউলিনুন যে কিছু লুয়াই গল্লি করো আর যে কিছু জাহির করি গল্লি করো হার এক কানুর আল্লাহ তবারক ওয়া তাআলা জানে. ইন্নাহু আলিমুম বিযাতিস সুদূর হন সুবাসরা হতা ইবাই দিলর ভিতরর হতাকলরিও জানে. يعني الله تبارك وتعالى ديلور بدريو زاني.